رقص تاجیکی در ورزشگاه پتلینگ جای کوالالامپور. دوستان عزیز در رژه فوتبالبازان تاجیک خصوصا برای بازیگران ما و محمدالدین حسنов بسیار خوب بازی میکند. احسن و فوتبالبازی ما توپ را از میدان زده بیرون کرد و با همین وقت اساسی دوستان ارجمند با نتیجه مساوی 1-1 به انجام میرسد. موردین بوفونیشه و سول ضربه و گل! ما در فینال برای بینندگان ارجمند ما چقدر سالها تمام 27 سال استقلالیت کشور عزیزمون این صحیفه تاریخی رو انتظار بودیم و حریف Япония, думаю, я вот честно говоря, когда мы сыграли с Японией ничью, я Японии пообещал, мы с вами встретимся в финале. Мы добились своей мечты. باور کنید در حقیقت هم سخنهای خیلی هم خوب گفته از زاینده رحیموف و نمایندگان دسته ژاپن. Thank you.